السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪا قبضي ۾ ورتل ايران جي جهاز ۽ عملي کي پاڪستان حوالي ڪري ڇڏيو، آمريڪا ميڊيا موجب جهاز ايران کي واپس ڪرڻ لاء پاڪستان جي حوالي ڪيو آهي، جهاز جي عملي جي 22 ڄڻن کي به پاڪستاني اختيارين حوالي ڪيو ويو. آمريڪي عملدارن موجب جهاز جي عملي جي ڇهن ڄڻن کي گذريل هفتي ئي خطي جي هڪ ملڪ حوالي ڪيو ويو هيو، جهاز کي هاڻي مالڪ جي تحويل ۾ ڏنو پيو وڃي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ پاران اڄ کان هرمز ۾ ڦاٿل جهازن کي ڪڍڻ جو اعلان، پروجيڪٽ فريڊم جو آغاز وچ اوڀر جي وقت مطابق صبح جو ڪيو ويندو. ٽرمپ چيو آهي ته ايران سان تمام مثبت ڳالهه ٻولهه هلي رهي آهي، غير جانبدار ملڪن جي جهازن کي محفوظ رستو ڏينداسين، ڪنهن به قسم جي رڪاوٽ وڌي وئي ته سخت جواب ڏنو ويندو. ايران جي سپريم نيشنل ڪائونسل جي سربراهه ابراهيم عزيزي چيو آهي ته هرمز واري لنگهه ۾ آمريڪي مداخلت جنگبندي جي ڀڃڪڙي هوندي، هرمز ۽ ايراني نار جو انتظام ٽرمپ جي بيانن سان نه ٿيندو. نائب وزيراعظم اسحاق ڊار جو ايراني پرڏيهي وزير عباس عراقچي سان ٽيليفونڪ رابطو، امن ۽ استحڪام لاء پاڪستان جي سفارتي ڪوششن تي خيالن جي ڏي وٺ. اسحاق ڊار چيو آهي ته مسئلي جو حل ڳالهه ٻولهه ۽ سفارتڪاري سان ئي ممڪن آهي، پاڪستان خطي ۾ پائيدار امن لاء ڪوششون جاري رکندو. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪاروباري هفتي جي شروعات ۾ تيزي، 100 انڊيڪس ۾ 2% اضافو، انڊيڪس 3275 پوائنٽن جي اضافي سان 1,66,269 پوائنٽن جي سطح تي پهچي ويو.